میں بولوں گا ضرور۔ آپ جو ہے سچ کہنے سے، آپ سچ کہنے سے جو ہے، آپ سچ کہنے سے ڈرتے کیوں ہیں آپ؟ من گپ کناں، من گپ کناں، شما چہ راستی ءَ چیا ترس ات؟ من ءَ پریس کلب ءَ توار جنگ بوتگ، من گپ کناں۔ شہید قندیل صبا دشتیاری ءَ گل خان نصیر ءِ اے شعر ءَ راستیں دروشم ءُ معنائے دات کہ بے شک تو بکش، ظلم بکن، آس بجن، من دار ءِ سرا حق گشاں، چپ نہ باں۔ گپ جت، سر ءَ جاک جت، انچش کہ آئی ءِ مرگ ہم شورے بوت ءُ اے شور مرچی شعوری ءِ دروشم ءَ یک پگرے بوتگ، یک لیکہ ئے ءُ لیکہ پہ کشگ، ترسینگ ہلاس نہ بیت۔ ہمے وڑا عطا شاد ءَ ہم گوشتگ کہ تو پہ سرانی گڈگ ءَ زند ءِ ہیالاں ءَ کش ئے، پہ سندگ ءَ داشت کن ئے پلاں چہ بو تالانی ءَ۔ مزن نامیں احوالکار واجہ وسعت اللہ خان شہید صبا دشتیاری ءِ کوش ءَ پد وتی یک کالمی ءِ تہا گوں واجہ ءَ ہم کلام بیت ءُ گوشیت، واجہ صبا، تو مزنیں مردمے ات ئے، تو وتی مزنی ءِ ہیال ءَ بداشتیں۔ مزنیں مردم کدی کینٹین ءَ گوں وتی شاگرداں نندیت ءُ گپ ءُ ہبر کنت، زہرشانیاں ہوار بیت، مچیاں تران کنت ءُ لس مردمانی وڑا اوگام ءُ کوکار کنت؟ زاناں ہر گپ ءِ کنگ المی انت؟ تو گوشتگ ات کہ راست ءِ دیما اوشتگ ءِ جرات بہ بیت۔ زاناں ہرچ راستیں گپ ءِ گوشگ المی انت؟ اگاں اے کار المی انت، دگہ تئی ہمراہ ءُ ہمکار چش پرچا نہ کناں؟ زاناں آ نہ گنداں کہ تو ہر چیز ءَ گندگ ءَ ات ئے؟ واجہ صبا، تو وَ گوستانک ونتگ ات، زاناں تو نہ زانت کہ یونانیاں گوں سقراط ءَ چون کت؟ نازیاں گوں وتی ہیالاں دگری داروکیں زانتکار چون گار کتاں؟ چینی ءُ روسی کمیونسٹاں پہ نامی ئیں لبرل استادانی چے ہال کت؟ امریکہ ءَ میکارتھزم ءِ زمانگ ءَ آجوئیں ہیال داروک کجا کجا چیر نہ بوتاں؟ بوت کنت کہ اے دوریں گپ تئی پہم ءَ میاینت، بلے تو بے ہیال ئے کہ 25 مارچ 1971 ءَ وہدے ڈھاکہ ءَ سرچ آپریشن بوت، گڑا درستاں پیسر اود ءِ ڈھاکہ شاہدربرجاہ ءِ استاد ءُ پروفیسر گوں تیراں ڈلگ بوتاں۔ گندئے تو ڈھاکہ ءِ میوزیم ءَ ایریں ہما جل کہ گوں ہوناں مچلیں بچارتیں کہ آئی ءِ سرا علم ءُ زانت ءِ ہون تالان بوتگاں۔ تو بازیں وہدے ءَ مارا پہ اے گوشگ رد دات کت نہ کت کہ ما وَ ایوک وانوک ءُ نبشتہ کنوک ایں، مئے گوں سلاہ بندیں جہدکاراں ہچ سیادی نیست۔ شما چہ آیاں گیشتر بیمناکتریں مردم ئے۔ شمئے وڑیں مردم لس مردمانی ہوش ءُ پگر ءَ سلاہ بند کناں، پمشکا کہ مار ءِ جنگ ءَ پد آئی ءِ سر شیرچینگ بیت، ہمے وڑا قومانی کشگ ءُ ہلاس کنگ ءِ واستا المی انت کہ آہانی پگرانی ہلاس کنوکانی کشگ ہم جائز انت۔ پگر ہلاس گڑا مردم ہلاس، مردم ہلاس گڑا جیڑہ ہلاس۔ واجہ صبا، گندئے تو ہمے گپ بہ پہمتیں کہ راستے کہ تو زانتکاریں استادے بوتگ ئے، بلے تئی تہا ہوش نہ بوتگ۔ او اے ایوک تئی جیڑہ نہ انت، مزنیں مردم درست انچشاں، پمشکا گپ نہ کنگ ءِ اوپار ءَ چہ در کایاں۔